أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عسى ربنا عسى ربنا عسى ربنا أن يبدلنا أن يبدلنا أن يبدلنا خيرا منها خيرا منها خيرا منها إنا إلى ربنا إنا إلى ربنا إنا إلى ربنا راغبون راغبون راغبون. عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون. كذلك العذاب كذلك العذاب كذلك العذاب ولعذاب الآخرة ولعذاب الآخرة ولعذاب الآخرة أكبر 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 لو كانوا يعلمون لو كانوا يعلمون لو كانوا يعلمون. كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. إن للمتقين إن للمتقين إن للمتقين عند ربهم عند ربهم عند ربهم جنات النعيم جنات النعيم جنات النعيم. إن للمتقين عند ربهم جنات النعيم. أفنجعل المسلمين أفنجعل المسلمين أفنجعل المسلمين كالمجرمين كالمجرمين كالمجرمين. أفنجعل المسلمين كالمجرمين. ما لكم ما لكم كيف تحكمون كيف تحكمون كيف تحكمون. ما لكم كيف تحكمون. أم لكم كتاب فيه تدرسون. أم لكم كتاب فيه تدرسون. إن لكم فيه إن لكم فيه
لما تخيرون لما تخيرون لما تخيرون إن لكم فيه لما تخيرون أم لكم أيمان أم لكم أيمان أم لكم أيمان علينا بالغة علينا بالغة علينا بالغة إلى يوم القيامة إلى يوم القيامة إلى يوم القيامة إن لكم لما تحكمون إن لكم لما تحكمون إن لكم لما تحكمون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون سلهم أيهم بذلك زعيم سلهم أيهم بذلك زعيم। दोस्तों, अगर आप भी हमारी उस्मान गनी ऑनलाइन कुरान करीम एकेडमी से कुरान करीम और दीगर इस्लामी तालीमात सीखना चाहते हैं तो हमारे दिए गए व्हाट्सएप नंबर, स्काइप और हमारी ईमेल से हमसे रब्ता कर सकते हैं। और अगर आपको हमारी वीडियो अच्छी लगी है तो हमारी वीडियो को लाइक, सब्सक्राइब और घंटी के बटन को भी दबा दीजिए ताकि आपके पास हमारी हर नई आने वाली वीडियो का नोटिफिकेशन पहुंचता रहे। और उसके साथ साथ इस वीडियो को सदका जारिया समझकर आगे भी शेयर कर दीजिए, क्योंकि अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम का फरमान है कि नेकी की रग़बत दिलाने वाले को भी उतना ही सवाब मिलता है जितना नेकी करने वाले को। अल्लाह हाफिज़, मिलेंगे नेक्स्ट वीडियो।